قسمت بئله ایمیش. قسمت بئله ایدی. بلی، قسمت بئله ایدی. بیز بیجاردان دوراق، گلک تبریزه، تبریزده بو جور اینسان، آدام بیزیم یوخ، یاشایاسیز. بیجار هارانین اوستونده‌دیر؟ بیجار استان کردستاندیر. بلی، زنجانا یاخینسینیز. زنجانا یوخونوق، بلی. تبریزی نه جور گؤردونوز؟ بیر مهربان مردومو واردی. از لحاظ انسانیت، از لحاظ راهنمایی، از لحاظ آدرس زاد دا دوز وئردیلر. قشنگ آدرس وئردیلر بیله‌میزه، مثل جنابین کی، یوخ، جناب آقای خوشبوری، بیزه پارکدا ائیلشمیشدیک، ایستیردیک عکس آلاق. آقای خوشبوری بو یاندان یئتیشدی. بابا، سیز سالا بیلمیریز، وئرین من اؤزوم سالیم. یوخ، بیزیم تورکوموز سیزینکیندن چتیندیر. چتیندیر. هه، بیزیم تورکوموز سیزینکیندن چتیندیر. بیر قدر سیزینکیلر خالص‌تردیر ده. بیزیمکی خالص‌دیر. خالص‌تردیر. بیزیمکیلر سیز به عنوان انسانیت اؤز دیلیزی ایتیرمیریز. بلی، بیز گؤرورم گلمیشیک زنجانا، زنجاندا فارسی دانیشیر. بابا، بابا، اؤز دیلینی دانیش، فارسینی یئتیره بیلمیرن سن. اؤزوموز ده یئتیره بیلمیریک ها، بلی، گؤرورم فارسی دانیشیر. زنجانی‌دیر، آرواد بیر ساعات منیم باشیم اوسته پرستارلیق ائله‌ییب. فارسی دانیشیر، بعد از فارسی دؤندریب یئنه تورکویه. تورکو دانیشیر. بابا، سن بونو ائله اولدن ائله اؤز زبانین دانیش یئنه. او تبریزلر، آنا دیلینی دانیش. او تبریزلر دئیر، بابا، آنا دیلینی ایتیرمه یئنه. چونکی تبریزلرین آجیغینا گلر، ایسته‌ین فارسی ایله تورکونو قاتیشدیران آجیقلارینا گلر. دئیر، بابا، اؤز آنا دیلینی دانیش یئنه. هر نمه‌یین آنا دیلی بهتردیر.